مستونگ شہر میں ناقص اور کیمیکل ملا دودھ اور دہی کی فروخت لوگوں میں بیماری کا باعث بن رہا ہے۔ تندور اور ملک شاپس پر سرکاری ریٹس لسٹ سے زیادہ قیمت کی وصولی بھی جاری ہے۔ لوگوں کا وش نیوز سے کہنا ہے۔ صرف کھڈ کوچہ ٹی کرینہ، ایک 80 آ ننے آن ہلیرہ تہ، او 60 آ تننگ اٹو تو 60 آ ایتک تہ انت حساب اٹی ایتک، تینا فائدہ ہم خلیک اور ولدا ہم ایتک تہ 60 آ۔ دہی ہم ہندن دو نمبر پوڈر، دو نمبر گڑا تننگ اٹی ءِ۔ کنے ریٹ تسنے، ای ہمو سرکار نا مطابق چلیفنگ اٹی اٹ۔ اور پورا بازار ٹی 120 دہی چلینگنگ اٹی ءِ۔ اینو ہم ای ہرفینٹ اور ہلکنٹ ہم کنا جند آزموندہ کہ ہلکنٹ کنے اٹ آ ایترہ۔ تندور والا کیمیکل استعمال کیک، پوڈر استعمال کیک۔ کنا جند ئنا تسنے، کنا جند 120 نا حساب اٹ۔ اور کنا جند داڑے ای دہی سودا کننگ 110 آ، اور پاڷ 110 آ سودا کننگ، مخلوق ای 100 آ نرخ نامہ نا مطابق سودا کننگ اٹ۔ ننے انصاف دا مستونگ ٹی if. دکاندار، تندور مالکان اپنے من مانے ریٹ لسٹ مرتب کر کے عوام کو دونوں ہاتھوں سے لوٹ رہے ہیں۔ خدارا کہ تندور مالکوں کو ان کے سرکاری ریٹ لسٹ کے مطابق دہی اور دودھ فروخت کرنے کا پابند کر کے کیمیکل شدہ ملاوٹ دودھ کو ختم کیا جائے۔ ٹائم کہ بسنن ننے دا ڈہی ہزار تعداد اٹ ملانے کنڈی تا، دا یا معلوم مفک کہ دا خالص و امر، خالص تو کنے لگپسہ۔ نن دا ہندنو زہر اسے کہ دا ننا نسل در نسل ءِ تباہ کیک۔ اینو مستونگ ٹی خنرہ کہ بھاز دا معدہ نا مریض آک کہ ارے، خاص ہندانا وجہ غان مننگ ٹی ءُ۔ شہر میں چند ملک شاپس کے علاوہ اکثر و بیشتر تندوروں پر 24 گھنٹے دودھ اور دہی کی دستیابی ظاہر کرتا ہے کہ پوڈر و کیمیکل ملا دودھ دہی کی فروخت ہو رہی ہے۔ کچھ عرصہ قبل فوڈ اتھارٹی نے متعدد تندوروں میں چیکنگ کے دوران کیمیکل ملا دودھ اور دہی برآمد کیا تھا۔ پرائس کنٹرول مجسٹریٹ کے چیکنگ کے باوجود قیمتوں میں استحکام نہیں آ سکا اور نہ ہی مضر صحت دودھ دہی کی فروخت رک سکی۔ عوام نے مضر صحت دودھ دہی کی فروخت کے خلاف مزید سخت کارروائی کا مطالبہ کیا ہے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔